السلام علیکم۔ میکوں لڑکی آکھے سی سنی پلس گھن آ، تے میں چلا ڳیا الیکٹریشن دی دکان تے۔ اوں میکوں آکھے جیڑھا پلاس ہے او 10 روپے دا نہیں ملدا، ٻئے پیسے گھن آ۔ اے 2011 دا واقعہ ہے۔ میں ہک پرچون والی دکان تے کم کریندا ہامی، تے او جیڑھا ساݙا مالک ہا، دکاندار ہا، اوندی بیٹی میکوں سݙے کہ بھائی ادھر آئیں۔ میں جلے اوندے کنے ڳیا تے پتہ ہے اساں سرائیکی بڑے ڈھلے ہیں، ہولا ہولا الیندے ہیں تے ہولا ہولا سمجھدے ہیں۔ او پنجابی ہن، ذرا تیز ہن، تے انہیں میکوں بڑا، او آکھیں، تکھے انداز وچ آکھے سی کہ اے پیسے پکڑو تے ونڄو سنی پلس گھدی آؤ۔ میکوں سنی بھل ڳئے تے پلاس یاد رہ ڳئے۔ تے میں ایݙو اوݙو ݙٹھے، میں قریب تاں کوئی کنا، میں چنڳا بھلا اڳتے نکل ڳیا بازار وچ۔ ہک الیکٹریشن دی دکان میکوں نظر آئی ہے، تے اتھاں میں چلا ڳیا، اتھے پلاس پچھے میں۔ تے انہیں میکوں آکھیا جی، میرے کن 10 روپے ہن۔ انہیں آکھیا جی اتنے دا نہیں آندا، تے ٻئے پیسے گھنو۔ میں واپس آیا تے میں انہیں کوں آکھیا جی 10 روپے دا نہیں آندا۔ او میݙو ݙیکھے بھئی اتنا مہنگا ہے کیا؟ اوں ولا ٻئے چھوہر کوں سݙے سی، کیونکہ ہکی دکان تے اساں ݙو ترائے بندے کم کریندے ہاسے۔ اوکوں آکھے سی کہ میں بھائی کوں آکھے میں کہ سنی پلس گھننا، سنی پلس، تے اے نہیں گھننا ہے تے آہدے پیسے تھوڑے ہن۔ حالانکہ نال والی دکان توں ملدے۔ میں اوکوں آکھے نال والی دکان توں تاں نہیں ملدا، میں تے اتنا زیادہ چکر لا آیا۔ تے بعد وچ انہیں چھوہر میکوں سمجھایا کیا، ولا میں اوکوں سمجھایا کہ کیا، اوں ولا میکوں دوبارہ سمجھایا۔ تے بعد وچ میکوں سمجھ آیا کہ جیڑھا اساں پلستر لیندے ہاسے، چھوٹا لا یاد ہے، داݨے شاݨے ملے شلے نکلدن، تے پلستر گھن آندے ہاسے تے کٹ کے لیندے ہاسے یا زخم تے لیندے ہاسے۔ تے اڄ کل دے ماڈرن دور وچ او سنی پلس ہے۔ او چھوٹی جہی ایویں سٹرپ ہوندی ہے، جتھاں زخم داݨا نکھتا پیا ہووے تے اتھاں بندہ لا ݙیندے۔ اوندے بعد جتی دفعہ انہاں میکوں آکھے سنی پلس گھنو، 5 منٹ دے اندر اندر میں ڳیا سنی پلس گھن کے ول آیا۔ ایویں ہی ساݙے سرائیکی وسیب دا تے آن لائن فیلڈ دا تعلق بݨیا کھڑے۔ اساں ساری ݙینہوار محنت مزدوری کریندے ہیں۔ ساݙا سرائیکی خطہ زیادہ تر زمیندارے اچ ہے۔ گھاہ کپیو تے آہل پھوشا میلو تے ݙنگریں کوں پاݨی پلاؤ، مال کوں پاݨی پلاؤ، محنت مزدوری کرو، ٻیا کم کرو، مستریاں دا کم کرو، جیڑھا میݙے ارد گرد تھیندے، امبیں کوں چوکی ݙیو۔ تے آن لائن دے جلے آہدے ہیں کہ یار اے آن لائن کم ہے، سکھ گھنو، ایندے وچ بڑا پیسہ ہے۔ اتنا ہے کہ بندہ ہک عزت دار زندگی گزار سڳدے، فیملی کوں پال سڳدے، آسانی تھی ویندی ہے۔ تے انہیں دی مثال اوہا سنی پلس والی آ ویندی ہے۔ پتہ نہیں کیا ہے، اتنا تے تھیندا نہیں، ساݙے کنے تے تھیندا نہیں، ساݙی سمجھ اچ نہیں آندا۔ اگر ہک سرائیکی بندے کوں سمجھ آ ونڄے سنی پلس تے پلاس اچ کیا فرق ہے، او ہک سرائیکی بندہ پورے معاشرے کوں وی لیڈ کریندے، گھر کوں وی لیڈ کریندے، خاندان کوں وی لیڈ کریندے۔ اور ایندی مثال میں آپ ہاں۔ میں انتہائی پسماندہ، غریب اور ان پڑھ علاقے کنے تعلق رکھیندا۔ میں ان پڑھ سوسائٹی چ ٻاہروں نکلیا، کہیں بندے میں مشورہ ݙتے، جیویں اڄ میں تہاکوں ݙیندا ٻیٹھاں کہ یار آن لائن کم سکھ۔ آن لائن کم وچ کیا ہوندے، او ولا بعد دی کہانی ہے، تھیندا رہ ڳئے۔ لیکن اڄ ایں ٹائم 8، 10 سال گزرݨ دے بعد میں ہک خاندان نہیں، کئی خاندان ایسے ہن جیڑھے میرے نال جڑے ہن تے انہیں دی روزی روٹی میرے نال ہے، مطلب وسیلہ میں ہاں۔ تے ایویں ساݙا کوئی وسیلہ بݨے۔ اگر 10 ٻال پڑھدن تے آن لائن کم کریندن تے پیسے کماندن اور انہیں نال اڳوں 10 بندے جڑے ہوندن تے 100 بندے تے 100 خاندان چلدن۔ 100 گھرانے اچ خوشیاں آندن، 100 بندے ہن زیادہ پیسے کماندن۔ مطلب او اڳوں زیادہ جو اڳوں جڑے ہوئے ہن، تے ایویں مسئلہ چلدے ویندے۔ ہݨ اساں جیڑھے الجھے ٻیٹھے ہیں، او سنی پلس تے پلاس اچ الجھے ٻیٹھے ہیں۔ ہک دفعہ کہیں سیاݨے بندے کنے پچھ گھنو، جیویں میں کہیں کنے پچھے کہ یار اے پلاس تے نہیں ملدا، تے او میکوں سمجھایا کہ پلاس نہیں، سنی پلس ہے۔ ایویں آن لائن فیلڈ اچ اے نہ سمجھو کہ تکا ہے، کلک ہے، تے ایویں ونڄو تے فراڈ تھی ویندے یا ایویں ہتھ لاؤ تے ڈالر کرݨ پئے ویندن۔ کہیں ہک سیاݨے بندے کنے پچھو بھئی آن لائن کم کیا ہے، کیویں تھیندے، ہک پورا جیڑھا طریقہ کار ہے اوکوں سمجھو۔ اوندے بعد تساں کامیاب ہیوے۔ ولا تساں جیڑھا اتنا ٹائم لڳدے او تساں 5 منٹ اچ فائنل کر گھنسو۔ لہذا کوشش کرو سرائیکی خطے اچ ایں شے کوں رائج کر ݙیو۔ جیویں کجھ علاقے ہن نا، ڄام پور اچ ہک دیہات ہے رسول پور، اوندے بارے آکھیا ویندے جی اے سارے پڑھے لکھے ہن، ہک بندہ ہی اݨ پڑھ کائنی۔ ایویں ساݙے تونسے والے مشہور ہن، سارے تعلیم یافتہ ہن، تعلیم دا زور اتھائیں ہے۔ جیڑھے ڈپارٹمنٹ اچ ویسو ہک کاکا تونسے والا ٻیٹھا ہوسی۔ تے ایویں ہی بہاول پور ہے، بہاول پور والے زیادہ تر آن لائن فیلڈ اچ ہن، اور میکوں سارے کنے زیادہ جیڑھے میسج آندے ہن او بہاول پور وچوں آندے ہن۔ تے ایویں اساں اگر پورا سرائیکی خطہ کر گھنوں، ملتان، بہاول پور، رحیم یار خان، صادق آباد، ڄام پور، ڈیرہ غازی خان، تونسہ، لیہ، ڈیرہ غازی خان، بھکر، میانوالی، ایویں پورا ریجن بݨا گھنوں، پورے پاکستان اچ ساݙی ہک پہچان ہووے۔ جیڑھے سرائیکی ہن نا، اے تاں کوئی ڈالراں دی مشین ہن، ڈالر کماندن۔ تے ساݙی ہک پہچان بݨ ویسی، ہک اور بڑی اور دنیا اچ بڑی جدت والی پہچان بݨ ویسی۔ سکل سکھو، ڈالر کماؤ۔